نوکتریں حالی ءَ چہ شمارا سرپدی دیگ ءَ ایں کہ بارکھان ءَ گوستگیں شپ ءَ کہ سئے مردمانی لاش دست کپتگ، اشانی تہا مات ءُ چک ہوار اَنت۔ اشانی تہا یک زالبولے ہوار، دو مردیں آدمانی لاش دست کپتگ اَنت۔ بارکھان ءِ چات ءِ تہا اے استی لاش دست کپتگ اَنت۔ خان محمد مری ءِ ردا کہ آئی ءِ گوشگ ہمیشی کہ لاش استی مئے کہولیگ اَنت، اشی ءِ تہا آئی ءِ جن ءُ آئی ءِ دو چک ہوار اَنت۔ زانگ بہ بیت کہ اشی ءَ چہ ساری یک ویڈیوے وائرل بوتگ ات، اے ویڈیو ءِ تہا بی بی گراہناز کہ وت ہم گوشگ ءَ کہ آ سردار عبدالرحمن کھتران ءِ جیل ءَ بندیگے اور اشی ءِ ہوار آئی ءِ دگہ دو چک ہم سردار عبدالرحمن کھتران ءِ استی جیل ءَ بندیگ اَنت اور اے ویڈیو وائرل بوتگ ات گوستگیں روچ ءَ اور گوستگیں شپ ءَ کہ اشانی لاش، اے مات ءُ چکانی لاش بارکھان ءِ چاتے ءَ چہ دست کپتگ اَنت۔